درگاہ حسین آباد کمبر، مرشد پیارا کمبر وارا، تہیں جو کرم اساں تے آ، مرشد درگاہ حسین آباد کمبر، ہکڑو بھیرو دسی تو ون وقت جو گانس آپہرو نمبر، ہکڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، ہکڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، چہرو نورانی سچو سید مہ جو حسینن آ مرشد، اللہ چہرو نورانی سچو سید مہ جو حسینن آ مرشد، جہیں جی محبت میں اثر، جہیں جی محبت میں اثر، سکڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، کیڑو بھیرو دسی تو ون وقت جو کونس اپہرو نمبر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ جو کرم اساں تے کمبر، سائیں عطا اللہ شاہ سید مرشد حسینن جو فرزند، اللہ سائیں عطا اللہ شاہ سید مرشد حسینن جو فرزند، حافظ قرآن عادل بر مرد کلندر عادل بر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، کیڑو بھیرو دسی تو ون وقت جو کونس اپہرو نمبر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ جو حسین آباد کمبر، سائیں نصر اللہ شاہ سید شیر حسینی سنو بے حد، اللہ سائیں نصر اللہ شاہ سید شیر حسینی سنو بے حد، عالم فاضل آ رہ بر، عالم فاضل آ رہ بر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، کیڑو بھیرو دسی تو ون وقت جو کونس اپہرو نمبر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ جو حسین آباد کمبر، سائیں سنا اللہ شاہ پیارو جائیں تے دیوانو جگ سارو، اللہ سائیں سنا اللہ شاہ پیارو جائیں تے دیوانو جگ سارو، چہرو نورانی نورانی نظر، چہرو نورانی نورانی نظر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، کیڑو بھیرو دسی تو ون وقت جو کونس اپہرو نمبر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ جو حسین آباد کمبر، میر مرتضیٰ حسینی چے سید تجو سانی تھے، میر مرتضیٰ حسینی چے سید مجو سانی تھے، عشق وارو تھی دو امر، عشق وارو تھی دو امر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ حسین آباد کمبر، کیڑو بھیرو دسی تو ون وقت جو کونس اپہرو نمبر، کیڑو بھیرو دسی تو ون درگاہ جو حسین آباد کمبر، مرشد پیارا کمبر وارا تو جو کرم اساں تے آ، مرشد پیارا کمبر وارا تو جو کرم اساں تے